زمانے پہ چھا ڳئی زینب، زباں کی تیغ سے کوفہ ہلا ڳئی زینب۔ قسم خدا کی احسان بنت زہرا ہے، قسم خدا کی احسان بنت زہرا ہے، ہمیں حسین کا ماتم سکھا ڳئی زینب۔ حضرات مومنین، آپ اپنی امیدوں کا دامن پھیلائیں۔ میں نماز عشق حسین کو ادا کرنے کے لیے دعوت دینے جا رہا ہوں جناب حاجی ناصر عباس نوتک کو۔ Thank you. برائے خوشنودی امام رضا علیہ السلام صلوات۔ ایک دعا کروا، ایک دعا کروا۔ بس ٹھیک۔ ایکو رکھ سوچ، ایکو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بعظمت بسم اللہ الرحمن الرحیم، بحرمت بسم اللہ الرحمن الرحیم، بفضل بسم اللہ الرحمن الرحیم، لی خمسۃ بحق مظلوم۔ میرا اللہ، جو حاضر ٻیٹھے ہن، گناہ معاف فرما۔ میرا اللہ، بحق جناب سیدہ مومنہ مخصوصہ نوں شفا عطا فرما۔ علی ولی اللہ پڑھݨ والے عزاداراں دی حفاظت فرما۔ بانی مجلس، معاونین، سامعین دے، مرحومین دے درجات بلند فرما۔ امام زمن دا جلد ظہور فرما۔ اللہم صل علی۔ صلوات بلند آواز نال پڑھو۔ جتنی غرض ہے نال اہل بیت دے، اتنی بلند صلوات پڑھو سارے۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ ذرا ایکو کرو۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد. أما بعد، قال رسول الله صلى الله عليه وآله وسلم: الحسين مني وأنا من الحسين. صلوات۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، جلسے دی مجلس ہے اور کافی احباب تشریف رکھدن۔ دو جملے فضیلت دے، دو جملے مصیبت دے۔ رسول پئے فرمیندن، جیڑھا بندہ، میں رسول پاک تے کلمہ پڑھیس اور دین اسلام وچ داخل ہوئے، شیعہ ہے یا سنی، دیوبند ہے یا بریلوی، اہل حدیث ہے یا اہل تشیع، اگر دلوں کلمہ پڑھ کے دین وچ داخل تھئے تے میرے حسین دا احترام کرے میری وجہ نال۔ سمجھ آ رہی؟ میرے حسین دی عزت کرے، ٻولو نا، سر نہیں ہلاوݨا، زبان ہلا کے تائید کرو۔ میرے حسین دا احترام کرے میری وجہ نال، میرے حسین نال پیار کرے میری وجہ نال، ہتھ ٻنھ کے نماز پڑھدے، ہتھ کھول کے نماز پڑھدے، نہ حسین شیعہ دا رشتہ دار ہے، نہ حسین سنی دا رشتہ دار ہے، حسین میں رسول دا رشتہ دار ہے۔ سمجھ آندی پئی گزارش تے کہ نہیں؟ مہربانی۔ حسین میرا رشتہ دار ہے، میری وجہ نال میرے حسین دی عزت کرو، پیار حسین نال کریسو، دعا میں مصطفیٰ کریساں۔ یعنی کہ پیار میرے شبیر نال کریسو، خوش میں رسول ہوساں۔ اسے جملے تے اس علاقے والے ہو یا دور توں آوݨ والے میرے عزت والے شیعہ سنی بھائی، اسے جملے تے ݙیکھساں کس کس زبان تے علی ولی اللہ دی پکی مہر لڳی ہوئی ہے۔ رسول دے آرڈر توں بعد جس مذہب و ملت و قوم دا نام شیعہ ہے، اساں حسین نال محبت نہیں رکھی، مودت رکھی۔ سارے ٻولو۔ امام حسین علیہ السلام نال محبت نہیں رکھی۔ سامݨے ٻولو نا جیڑھے اڳوں ٻیٹھے۔ محبت نہیں رکھی، مودت رکھی ہے۔ محبت اور ہے، زبان ہلاؤ نا، محبت اور ہے۔ شاباش، اتنا تو میں چاہنا۔ مودت زندگی ہووی اور ہے۔ محبت دا جیڑھا پیریڈ ہے، او 5 توں 10 سال ہے، زیادہ توں زیادہ۔ 5 سال یا 7 سال یا زیادہ توں زیادہ 10 سال دے اندر محبت ختم ہو ویندی۔ جیڑھی مودت ہے، ہݨ اس توں اچھی تشریح، اتنے عزت والے چہراں واسطے اس توں اچھی تشریح ہو سڳدا ہے ناصر نوتک ہور نہ بیان کر سڳے۔ محبت اور مودت وچ اے فرق ہے، جیندے اتے محبت قربان کیتی جائے، اوکوں مودت آہدن۔ تہاݙی آواز نہیں آئی جی۔ جیندے اتے محبت، جیندے اتے محبت قربان کیتی جائے، اچا ٻولو نا، اوکوں مودت آہدن۔ مثلاً حضرت ابراہیم کوں اسماعیل نال محبت ہئی، پتر ہئی۔ سر ہلاؤ، میں وت وی مطمئن ہاں جو میں سچ آکھ۔ اس واسطے باپ ہے، معصوم ہن ݙوہیں، ݙوہیں نبی ہن۔ رشتے دے لحاظ نال ہک باپ ہے، ہک بیٹا ہے۔ باپ اور بیٹے دے درمیان محبت ہے۔ منیٰ اچ جیڑھی محبت تے چھری چلائس، او مودت دے پچھے چلی۔ یعنی کہ محبت ہے اسماعیل نال، مودت ہے اللہ نال۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ اگر اس عزیز توں گھن کے آخری شیعہ تک اٹھی کے آکھن، حاجی ناصر عباس نوتک، تیݙی کیا بات ہے، بتول گواہ ہے، جملے دا وزن وت وی زیادہ ہے، تہاݙی داد پھر بھی کم ہے، چھری چلدی نہیں۔ اخیر حضرت ابراہیم نے ان چھری بھکائی جو ہے، او حیاتی ہوئی لڳی ہے پتھر تے، پتھر دے دو حصے ہو ڳئے۔ حضرت ابراہیم نے غور نال شاہ جی چھری دو ݙٹھا، اور ݙیکھ کے آہدن، سمجھ نہیں لڳدی جو میں گوشت تے چلائے تاں توں نہیں چلی، جو میں پتھر تے بھکائے تاں دو حصے کر ݙتے نی۔ لوہا اپݨی زبان اچ آہدے، میں تاں مجبور ہاں، خلیل آہدے چل، جلیل آہدے نہ چل۔ سارے ٻولو۔ کیا حال ہے؟ سارے سب ٹھیک کرو۔ اچھا، اچھا۔ کوئی سمجھ آ رہی گزارش دی یا نہیں آ رہی؟ خلیل آہدے چل، جلیل آہدے نہ چل۔ چھری پئی چلدی ہے محبت تے مینا اچ۔ کہیں دے پچھوں؟ مودت دے پچھوں۔ مودت ہے اللہ نال، محبت ہے اسماعیل نال۔ اڄیں جیڑھے پچھے رہ ڳئے ہن، مزید سلیس کر ݙیواں۔ حضرت عمران دے چار پتر ہن، جناب جعفر، جناب طالب، جناب عقیل، جناب علی۔ چار بیٹاں نال محبت ہے، بھتریجے مصطفیٰ نال مودت ہے۔ تہاݙی آواز نہیں آئی جی، ماشاءاللہ جوان ہو۔ یعنی کہ اولاد نال محبت، بھرائی دے پتر نال مودت۔ اس واسطے ادھ رات تک پہرا ݙیندے، جیڑھے سمݨ لڳدن بستر چینج کر ݙیندن، محبت کوں چا کے مودت دے بستر تے، مودت کوں چا کے محبت دے بستر تے۔ سر زبان ہلائے، تہاݙے نال میرا ٻچہ سر نہ ہلے۔ ہک ݙیہاڑے جناب طالب دی اماں پچھا، میݙا سوہݨا شہنشاہ، ادھ رات تک پہرا ݙیندے ہو، جیڑھے سمݨ لڳدے ہو بستر چینج کر ݙیندے ہو۔ مسکرا کے فرمیندن، طالب و جعفر و عقیل دی اماں، کند ذہن ہن عرب آلے، متاں کہیں رات دلیر بݨ کے شب خون چا مارن، تلوار مریسن مودت دے بستر تے، مودت ہوسی محبت دے بستر تے، محبت ہوسی مودت دے بستر تے۔ عمران دی خواہش ہے محبت ذبح ہو جائے، مودت بچ جائے۔ اچا ٻولو، اتنے تو میں چاہندا ہاں، اللہ تہاݙی نوں جتنی عمراں کرے، اللہ ماتمیاں دی حیاتی کرے، سادات دی زندگی دراز ہووے۔ سمجھ آ رہی؟ بس آخری بات، پتر ابراہیم دا ہی بچ ڳیا۔ پھر سݨو، اے ذاکر مولویاں دے امتحان گھندے ہو نا، ساݙا تاں خیر کیا تساں امتحان گھنݨے، اساں تاں طالب علم ہیں۔ ذریت عمران صاحب ٻیٹھن یا بھائی عامر عباس ربانی، اے پنج چھی چھی بندے کٹھے پڑھدن، سوزیاں آلے نا۔ میں تاں غریب کلھا تہاݙے ہتھے چڑھ ڳیاں۔ میݙے تاں سوزی تساں ہو۔ تے اس جملے تے میں تہاݙا امتحان گھنساں۔ بھئی ݙیکھاں، انج انج کتنے پرسنٹ کردن تے غدیر دی سنت ادا کر کے انج کتنے کردن۔ اس جملے تے میں چہرے پڑھ گھنساں تے جئیں ہݨ سر ہلایا، شکایت نبی کوں کریساں تے علی کوں اوں بندے دی جیندی زبان ہوئی تے پھر انج کیتوس۔ پتر اسماعیل دا، پتر ابراہیم دا ہی بچ ڳیا، پتر ابو طالب دا ہی بچ ڳیا۔ لیکن سمجھ نہیں لڳدی بنداں دی بھئی جیڑھا بچ ڳئے اسماعیل، او ہے ذبیح اللہ۔ پچھے رہ ڳئے ہو۔ میں تہاکوں آکھیا نا، سر نہ ہلائے، جو سر ہلائیسو تاں ڳل اتوں نکل جاسی۔ جوں سر تلے آندے، ڳل اتوں نکل جاندی ہے۔ سر نہ ہلائے، زبان ہلائے۔ پتر اسماعیل، پتر ابراہیم دا ہی بچ ڳیا۔ پتر میرے شیعہ سنی بھائیو، ابو طالب دے بھی بچ ڳئے۔ اوہی موت آلی جھا تے ستے، اوہی موت آلی جھا تے ستا۔ تہاݙا ذہن مجلس اچ کوئی نہیں نا، میں چہرہ پڑھے۔ یعنی کہ پتر ابراہیم دا ہی موت آلی جھا تے ستے، پتر ابو طالب دے بھی موت آلی جھا تے ستن۔ اتھاں دنبہ ذبح ہوئے۔ اصولاً عہدہ ملݨا چاہیدا دنبے کوں، جیڑھا ذبح ہو ڳئے، جیڑھا بچ ڳئے، او ہے ذبیح اللہ۔ مہربانی۔ پڑھدا جو ناصر نوتک پئے، حق بݨدے اگر اچھا پڑھاں تاں میکوں آکھو حاجی صاحب تیݙی کیا بات ہے۔ ہانی شاہ دا کے حق بݨدا، ایندی کنڈ تھپ کے آکھو واہ بھائی واہ تیݙی کیا بات ہے۔ کیوں بھائی، کوئی اس پڑھے؟ پڑھیا جو میں تاں میکوں آکھو تیݙی کیا بات ہے۔ میں فضائل کراں تاں تساں ذریت کوں آکھو تیݙی کیا بات ہے، یا بھائی عامر ربانی کوں آکھو تیݙی کیا بات ہے۔ جݙاں فضائل پڑھدا میں پیاں تاں میکوں آکھو تیݙی کیا بات ہے، انہاں دا تاں حق نہیں بݨدا۔ یا میں فضائل میں پڑھاں، مجلس میں اچھی پڑھاں تے میرے ڈرائیور کوں آکھو مونڈھے تے چڑھ آ بھائی، اختر خان تیݙی کیا بات ہے۔ کیوں بھائی؟ پڑھاں جو میں تاں میکوں آکھو سبحان اللہ، گݙی او چنڳی چلاوے تاں اوکوں آکھو سبحان اللہ۔ سمجھ نہیں لڳی؟ جیڑھا بچ ڳئے ذبیح اللہ، جیڑھا ذبح ہو ڳئے دنبہ۔ ہݨ جیڑھا سر ہلیسی اݙو نہیں اݙو ہوسی، یاد رکھے۔ جیڑھا بچ ڳئے او بھائی جان ذبیح اللہ، جیڑھا ذبح ہو ڳئے فقط دنبہ۔ مسلماناں فیصلہ کیتا، اس واسطے ذبیح اللہ ہے، موت آلی جاہ تے گھنٹہ ستا نہیں۔ مسلمان، قانون ساراں واسطے برابر ہووے۔ اگر ابراہیم دا پتر گھنٹہ سمے، ذبیح اللہ بݨ سڳدے، ابو طالب دا پتر ساری رات سمے، ولی اللہ کیوں نہیں بݨ سڳدا؟ مہربانی۔ تیرا وݙا نعرہ مار، گجرات تک علی دے ناں دی صدا جائے، حیدری۔ سمجھ آئی ہے میرا سوہݨا؟ تہاݙے نال آ میرا ٻچہ۔ مہربانی، بسم اللہ۔ شفقت، مولا نمازی بݨاوے، مولا اچھا بݨاوے، مولا سیرت ائمہ تے چلݨ دی توفیق۔ بس آخری بات، محبت اور ہے، مودت اور ہے۔ میں 1000 جوانی نصیب ہووی دلیل ݙے سڳداں۔ میں انگوٹھا نہیں لیندا، میں کیسٹ نہیں پڑھ رہیا، جو میں پڑھ رہیا ہاں، ذمہ وار ہاں۔ 1000 دلیل زندگی دراز ہووی میں ݙے سڳداں، 1000 دلیل۔ ہک بندے دی شادی تھئی ہے، 25 سال اولاد نہیں تھئی، 26 سال اللہ ہک بیٹا ݙتے۔ ہݨ کتنی محبت ہے اوندے نال، میݙے کول کوئی کسوٹی نہیں۔ اتھاؤں ارمان لڳدے، امام حسین گواہ ارمان لڳدے۔ اساں جیہے بندے کوں تاں لڳدے بھئی کوئی پتہ کونی، بھئی چݨو ہویا ہک ڈویژن دا مجمع آیا ٻیٹھا ہووے تے اللہ زبان ݙتی ہووے تے چنڳی ڳل کوں وت انج انج کرن، بس سانوں تاں بڑی تکلیف ہوندی ہے۔ ٻنہاں دے تاں اساں ذمہ وار نہ نا۔ اساں جیہے بندے کوں ذہنی ٹینشن اور کوفت ہوندی ہے بھئی 25 سال دے بعد اللہ بیٹا ݙتے۔ دعائیں منگیاں مسجد اچ، امام بارگاہ اچ، ماتم اچ، عزاداری اچ، شبینے دے وچ، وعظ اچ، پیش نماز نو آکھس، اہل سنت کوں آکھس، اہل تشیع کوں آکھس، پیراں کول ڳئے، فقیراں کول ڳئے، درباراں تے ڳئے، تعویذ گھدس، منتاں منیس۔ 25 سال دے بعد ہک بیٹا ملے، کتنی محبت ہے۔ میݙے کول کوئی پیمانہ نہیں جو میں تہانوں کنفرم ݙساں اتنی۔ ایہو پہلے ٻول پووا تاں میݙا وقت ہی بچ ونڄے۔ بھئی کتنی محبت ہے زندگی ہووی، میں نہیں، میرے کول کوئی پیمانہ نہیں۔ ہر شے بیٹے واسطے مہیا ہے۔ 20 سال دا ہے، اوں آکھے موٹر سائیکل چاہیدا ہے۔ اوں آکھے کیوں؟ کار لے ݙینا۔ پچھلاں دی آواز آوݨی چاہیدی۔ ابو جی موٹر سائیکل چاہیدا ہے۔ اوں آکھے نہ بیٹا، کار لے ݙینا۔ لاہور جا رہے ہو؟ جی ہاں۔ ہک سوٹ لئی آوے۔ اوں آکھے نہیں، 10 لے آساں۔ کیوں؟ اے محبت ہے۔ کروڑ روپے دا نقصان کر کے آئے تے ٻچہ بڑے مرجھے ہوئے چہرے نال اندر وڑے۔ پیو پچھے، کے ڳل ہے؟ ابو جی نقصان ہو ڳئے۔ کس دا؟ کروڑ روپے۔ اوں آکھیا کوئی حرج نہیں، کروڑ تیرے توں کوئی چنڳا ہے؟ اے کے شے ہائی؟ میرے نال سوزی تاں بݨو یار، تھوڑی دیر تساں سر ݙیواؤ چا۔ اے کے شے ہائی؟ بھائی جان محبت۔ ابو جی میں گوجرانوالے جا رہیا ہاں، کس ٹائم آسیں؟ مغرب دی اذان توں پہلے آ ویساں۔ مغرب دی اذان تک تاں مطمئن بھئی آ جاسی۔ مغرب دی اذان ختم تھئی ہے، ماں پریشان، پیو پریشان، کیوں نہیں آیا؟ 7 نہیں، 8 ہو ڳئے، نہیں۔ 10 بجے فون کیتس، خیر نال ہیں؟ ابو جی خیر نال ہاں۔ تسی کھاݨا کھا لیا ہے؟ اوں آکھیا ساݙے اندر کدوں ویندے؟ اے کے شے ہائی؟ اے اٹھ ڳلاں میں تہاݙے سامݨے اس واسطے کیتیاں بھئی اڳلا جملہ زمین تے نہ جائے۔ اٹھ مثالاں ݙتیاں اس واسطے کہ جملے دی قدر کرے۔ کل نفس ذائقۃ الموت۔ پتر مر ڳئی۔ ہک بندہ ایݙوں داخل تھیندے، تسی سارے ݙیدھے ہو۔ کوئی ایہو جئی شے آئی جیندے وچ کوئی خطرہ ہویا، میں تہاݙے تے اتے ٻیٹھاں، میں تہانوں ݙسیساں، بھڄݨا تسی خود ہے۔ ہݨ مہربانی کرو، ایݙے نہ ݙیکھو جی۔ مجلس چھوڑ ݙیندے ہو تے کوئی ٻچہ اندر وڑ پووے تے اس نوں بند، اے بند ہو سڳدا ہے جی؟ اچھا، بندہ کا شے کوئی نویں ویکھے تاں وت تاں چلو بندے نوں ویکھݨا چاہیدے، میں ہی تہاݙے نال ویکھساں۔ ایہے بندے تن تہاݙے اپݨے ٻچے ہن، تہاݙے عزیز ہن، کوئی انج نکلدے تے سارے انج کردے ہو، جو کوئی ایݙوں وڑدے تے سارے انج کردے ہو۔ خوف خدا کرو، مہربانی کرو، پڑھݨ والے the time بچاؤ۔ کیا گزارش کر رہے ہیں؟ کل نفس ذائقۃ الموت، جیندے واسطے ہر شے مہیا ہئی، مر ڳئی۔ ہݨ ذہن حاضر رکھے، جس دن جنازہ اٹھے، ہک لفظ سمجھاوݨ واسطے میں کتنی لمبی بحث کیتی ہے، بھئی جملے دی قدر ہووݨی چاہیدی۔ جس دن جنازہ اٹھے، گریہ اور، 10ویں تے گریہ کم، 40ویں تے اس توں کم، برسی تے ہائے کیتس، اتھرو نہیں آیا، 3 سال گزر ڳئے، فوٹو ݙٹھس، اوئے ہوئے ہوئے، بڑا اچھا بیٹا، ختم۔ 5، 6 سال دے بعد جیندے واسطے گوجرانوالے چوں کلے تک آوݨ واسطے ساری رات کھڑا رہندا بھئی کیڑھے ویلے آسی، اوندی قبر دے نالوں چپ کر کے گزر ڳئے، نہ قبر ویکھیس، نہ فاتحہ پڑھس۔ اے کیوں بھل ڳئی ہے؟ محبت آئی۔ ہݨ ذہن بیدار رکھائے، جے ذکر حسین نال اس قوم کوں محبت ہووے ہا، اے ختم ہو ڳیا ہووے ہا۔ تھوڑی تو بولو، تہاݙے ٻچیاں دی زندگی کوں، عزت والے لوگ ہو، ختم ہو ڳیا ہووے ہا۔ کیوں؟ محبت ختم ہو ویندی ہے۔ ذکر تے شبیر نال محبت نہیں، مودت ہے۔ ہک بیٹے نوں سوئی چبھ جائے، ہک قطرہ خون دا گر جائے، میری عزت والیاں ماواں ٻیٹھیاں، نہ ماں برداشت کردی ہے، نہ بھائی شاہ جی پیو برداشت کردا ہے۔ میں ذاکری نہ چھوڑ ݙیواں، جیڑھا ساہ گھنے تے نوتکی دا جملہ پچاوے۔ میرے شیعہ سنی بھائیو، ہک قطرہ خون دا گر جائے، جملہ سݨ کے زبان ہلائے، ماں بے ہوش، باپ بے ہوش، کیوں ساݙا ہکا، اس نوں ٹانکے لڳسن، میں سوئی برداشت نہیں کردی۔ لایا قرآن میرے سر تے رکھ، جیڑھی ماں سوئی برداشت نہیں کردی، اسے پتر نے 10 محرم نوں کرتا اتار کے زنجیر شروع کیتے۔ جملہ سݨائے، جسم دے ٹکڑے پئے ہوندن، اب حلقے چ ماں خوش ہے، حلقے دے وچ باپ مطمئن ہے، نہ ماں دی جرات ہے جو نہ کر، نہ پیو دی مجال ہے جو روکے۔ اوندی وجہ اولاد نال محبت ہے، شبیر نال مودت۔ مودت اور ہے، محبت اور ہے۔ سارے بولو۔ تھوڑا آواز اچا رکھو، بیس نال اچا رکھو۔ امام حسین کوں دین نال مودت آئی، اولاد نال محبت آئی۔ اولاد نال مودت۔ دین نال محبت آئی، دین نال مودت آئی، اولاد نال۔ اس ٹائم توں گھن کے کل اس ٹائم تک بھائی جان، اے مجمع عورتاں مرداں دا روندا راہوے، اے جملہ وت وی زیادہ مصیبت آلے۔ بی بی زینب کوں چادر نال محبت آئی۔ شاباش۔ شاباش۔ تیکوں دھیاں پیاریاں، حسین کوں کوئی نہ؟ ٻولو۔ تہاکوں اولاد پیاری ہے، حسین کوں کوئی نہ ہئی؟ عزادار جیون، اے ماتمی جیون، سادات زندہ راہوے۔ شیعہ سنی جتنے آئے ٻیٹھن، مولا ساراں دے ٻچاں دی زندگی کرے۔ میں 17 دفعہ دا کربلا دا زوار ہاں، بیت اللہ دا حاجی ہاں، امام حسین دا سب توں چھوٹا مداح ہاں۔ گھن آ قرآن، میں مسجد اچ حلف ݙینداں، میدان کربلا اچ کسے شہید دی لاش تے حسین اوندے قاتل کوں بد دعا نہیں کیتی۔ تیݙی جوانی دی قسم ہے، تے جیڑھے اکبر کوں تڑپدا ݙٹھس نا، انج زینب دے بھرا ہتھ چا کے فرمائے، ابن سعد تیݙے ایویں مرن جیویں میرے نوں سانگ مارے۔ واہ واہ واہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ واہ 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 واہ۔ یقین کرے میرے ذہن اچ خیر کچھ ہور ہئی، واسطہ لکھ کے بھیجا نے، تاں اے جملہ پیا پڑھتا۔ واسطہ نہ لکھدے، میں کوئی شے ہور پڑھنی ہے۔ دل ݙر ڳئے، جیڑھی شام وچ آئی ہے، متاں مخدومہ ناراض نہ تھی کہ ساݙے ٻچڑاں دے ماتمی اگر آکھئی آ چا تے کیوں پویا توں پڑھے آ چا تے۔ کوئی ایݙا پیار ہس اس ٻچڑے نال، جس پلنگ تے جو سمیا، شبیر ادھ رات ویلے اٹھی ویا، ستے ہوئے پتر دا سینہ چمیا، وت منہ چمیا۔ اللہ ڄاݨے صرف چند بندے، فقط چند، کس خیال اچ سݨ رہے ہن۔ شاہ جی یقین کرے، مدینہ محمد دے، ادھ رات ڈھلی اے، شبیر جھکے جو میں پتر دا منہ چماں۔ جئیں ماتمی ہائے نہ کیتی، ارمان لے کے ویساں۔ ایݙوں پیو جھکے، ایݙوں جوان دی اکھ کھلی اے، لیٹی جھا تے اکبر ݙوہیں ہتھ اچے کیتن۔ نقشہ بݨائے، بابے دے ڳل اچ ٻانہہ پا کے، ہتھاں تے زور ݙے کے، سر جھکا کر کے آہدے، ݙینہہ نئی ہووݨا۔ اے جو ادھ رات ویلے آئے وے؟ فرمیندن، میں کوئی ہݨ آیاں۔ پچھ پالݨ آلی اماں کولوں، میں ستویں دفعہ پیا آہداں۔ ہݨ مردے ہو تاں مر جاؤ۔ موسے آلیو، میں روایت شاہ جی لکا نہ سڳدا، جیڑھا ستے ہوئے پتر دا ست ست دفعہ سینہ چمدا ہا، ݙاہویں آلے ݙینہہ اوں برچھی کیویں ݙٹھی ہوسی؟ نہیں، جیڑھا نہیں رو سڳدا، جھا نہ مل ٻاہوے، سر جھکا کر ٻاہوے۔ اے روایت میں ساجد پڑھدا رہندا، لیکن کݙاں کݙاں۔ بسم اللہ دا ثواب ہووے، استاد العلماء مولانا غلام حیدر صاحب کلو نوں 86، 87 چ میں انہاں کول سݨی ہئی اے روایت۔ انہاں فرمایا، میں پنج چھی دفعہ شیخ مہدی کوں کربلا خود ونڄ ملاں، خود ونڄ کے ملاں، بالمشافہہ کربلا۔ اتے میں ہک ݙیہاڑے پچھا، شیخ مہدی، کوئی ایہو جیہا واقعہ جیڑھا تیکوں نہ بھلا ہووے؟ اتے بڑے واقعے، لیکن ہک عجیب ہئی۔ کلو صاحب یقین کرے، جݙاں دا میں محرم پڑھݨ لڳاں کربلا، امام حسین دی ضریح دے نال کھڑو کے میں محرم پڑھن، تے جݙاں 10 محرم دا سورج طلوع ہوویا، میݙے کولوں عورتاں مرد کربلا دے آ ونڄن ہا تے آکھن ہا، علی اکبر پڑھ۔ نہیں، نہیں، ہے کرو نا، تہاݙے نال جا نہیں ملݨی۔ اے نہیں رو رہے ویݨ کر کے۔ علی اکبر پڑھ، میں معذرت کر لیندا، میں نامی پڑھدا۔ آہدے جوڑ ایہو جیہا بݨا، 10 محرم، جمعہ، کربلا۔ میں صبح دی نماز حسین دی ضریح دے نال پڑھ کے نا بھائی جان، شیخ آہدے، کلو صاحب، میں تسبیح بیٹھا پڑھدا ہامی، او میں صدقے ونڄاں، حبیب ابن مظاہر دی قبر آلے پاسوں اسے مین گیٹ دے اندروں ٻچیاں ٻچے، انہاں قرآن سر تے رکھا ہویا، علم عباس دا ہتھ وچ، جتھے میں ٻیٹھا ہامی دائرہ بݨا کے ٻہہ ڳئے تے میکوں ݙیکھ کے آہدن، شیخ مہدی، اے قرآن، اے عباس دا علم، اڄ 10 محرم ہے، جمعہ ہے، کربلا ہے، اے قبر حسین ہے، تیکوں واسطہ ہے حسین دی اماں دیاں ترٹیاں ہوئیاں پسلیاں دا۔ رل کے روو جیڑھے عبادت سمجھیندے ہو۔ اڄ علی اکبر پڑھ۔ شاہ جی یقین کرے، شیخ آہدے واسطہ وݙا، میں شروع چا کیتا۔ ہݨ ہنج نہ آوی تاں مقدر دا گلہ کریں۔ شیخ آہدے، میں کلو صاحب انہاں لفظاں تے آیاں جو سوہݨا ودا لڑدا ہا، ہک حرامی نیزہ مارا تے جوان گھوڑے توں لݙا۔ آہدے، میں اشارہ جو کیتا ہے، میں ݙٹھے تاں خدام دا عمامہ ہتھاں تے، میݙو دوڑدا آندا ہے، مینوں آہدے، مہدی، زہرا دا واسطہ ای، اڳاں نبڑے۔ تیں جیڑھے ویلے دا آکھا نا جو سینے اچ برچھی دا پھل لڳا، حسین دی قبر اچوں خون پیا آندا ہے۔ تے آواز پئی آندی ہے، ہائے او نانے دی شکل آلا۔ واہ بھائی واہ، کیا بات ہے، تو آواز اچا رکھو، کیا بات ہے تہاݙے ذہن دی۔ بس 10ویں دا دن ابھرے، علی اکبر پیو دا ہتھ پکڑے۔ ہݨ ݙیکھساں کس کس اکھ تے مہر لڳی ہوئی۔ بابا ہک مسئلہ ݙسو، جیویں بزرگ ذاکر ایں جملے کوں پڑھدے ہن تے جنہاں نوں ادب دا پتہ لڳدے ذاکری دا، اوہے میݙو ݙیکھے۔ بابے جیڑھے مالی باغ لیندے ہن تے پودے جوانی چڑھدے ہن، ہر پودا پھلدا ہے یا کائی کائی نہیں پھلدے؟ پتر دا چہرہ ݙیکھ کے فرمیندن، کائی کائی نہیں پھلدے۔ اکبر آہدے، بابا وت مالیاں دی کیویں نبھدی ہے؟ ہائے کر چھوڑے۔ حسین فرمیندن، جیویں نبھنے نبھیندن، ایویں۔ ݙوہیں ہتھ پیو دے قدماں تے رکھ کے آہدے، تساں نبھاؤ، میں میدان۔ اس ویلے حسین دی ہنجوں ڈھے پئین، فرمیندن، تہاݙیاں لاشاں میں چیساں، میݙی لاش کون؟ اے ہݨ رنے او سارے۔ ایویں میں چاہندا ہامی کہ عبادت اچ ساراں دا اضافہ ہو جائے۔ کوئی خوشامد نہیں، نہ ضرورت ہے، نہ عادت ہے۔ زہرا گواہ ہے، میں جیندا چہرہ ݙیہداں، بھائی جان، اوہو غم زدہ ہے، پتہ نہیں کیندے پاسے نال رت ٻیٹھا روندا ہووے۔ آ خیمے گھنن، دستار ٻدھائی نے، گھوڑا منگایا نے۔ کوئی تاں اولاد، اے سڄا ہتھ، نقشہ بݨائے نا، تسی جوان جیڑھے ٻیٹھے ہو، ماتمی، بھائی جان، اے سڄا ہتھ، اے انج حسین سر تے رکھے۔ بیبیاں دو حسین ݙیکھݨا شروع کیتا۔ نہ چائے نے، فرمیندن، زینب، ام کلثوم، کبریٰ، ہائے کر چھوڑو، لبابہ، اماں فضہ، سکینہ، رباب، ہݨ دیر نہ کرو، جلدی آؤ، میں نانے دی شکل آلے نوں میدان پیا بھیجینداں۔ تیݙی جوانی دی قسم ہے ماتمی، او پہلا جوان ہے جیندے گھوڑے دی واڳ غریب آپ نہ۔ شبیر دی آواز پئی آندی ہے، چڑھا بابا چڑھاوݨ آئے۔ اے ہݨ رنے ہو، ہݨ رنے ہو۔ بسم اللہ، میݙا سوہݨا، ٻہوں دیر جیوو، ماتمیاں دی زندگی ہووے۔ اے مصائب وی تہاݙے حصے دا ہے، جیڑھے 18، 20 سال دے جوان ٻیٹھے ہو۔ میں ݙردا کھڑوتاں، لایا قرآن میݙے سر تے رکھ، اکبر زین چایا، 11 بیبیاں پتھراں دا ماتم۔ کہیں بی بی the آواز پئی آندی ہے، واہ محمد، واہ علی، برباد مدینہ۔ صرف چند بندے میݙے سامݨے ٻیٹھے رہ ڳئے۔ جھڳا نہ مل ٻہہ، تینوں اکبر دی جوانی دا واسطہ ہے، اکبر دی شہادت ہے۔ اگر نہیں رو سڳدا، امام دا فرمان ہے، شقی القلب ہے جیڑھا میݙے یوسف کوں نہیں رو سڳدا۔ 11 بیبیاں قرآن کھڑیاں پڑھدیاں ہن، ہک بی بی ہے، کہیں ویلے آیت پڑھدی ہے، وت خیمے دو بھڄ پوندی ہے۔ کون؟ رباب، اصغر دے پیکھے توں مار رومال ہٹیندی ہے۔ پتر دے بازو ہلا ہلا کے کھڑی آہدی، اڄ توں ہی جوان ہویا، میݙا ٻچڑا بھرا۔ اے ہݨ رونا، بسم اللہ، حوصلے نال میݙا سوہݨا، زندگی دراز ہووے۔ جتنے جوان ٻیٹھے ہو، میݙا ٻچہ ہائے کر چھوڑ، جگہ نہ مل ٻہہ۔ 11 بیبیاں قرآن کھڑیاں پڑھدیاں، 11 بیبیاں، میرو ݙیکھو، 11 بیبیاں اکبر دے ہتھ کھڑیاں چمدیاں۔ 4 سالاں دی بھیݨ گھوڑے دے نال آ کھڑی ہے، ہگل مار کے آہدی ہے، میں ملݨ آئی ہاں۔ اکبر آہدے، گھوڑے توں لہہ آواں؟ آہدی ہے، ہݨ لتھو یا اماں مر ویسی آ یا بابا۔ اکبر آہدے، کیویں ملسیں؟ آہدی ہے، سڄا پیر رکاب وچوں۔ اکبر پیر کڈھے، سکینہ تلیاں چمیاں، رو رو کے کھڑی آہدی، اڄ صغریٰ ہووی ہا۔ بسم اللہ۔ اے تاں کربلا بݨ ڳئی ہے۔ وقار شاہ، میں کافی دفعہ تہاݙے کول حاضر تھیاں۔ میکوں سیݨ زہرا دی عزت دی قسم ہے، ماحول کوئی عجیب ہے۔ پتہ نہیں کیندے پاسے نال خون ٻیٹھا روندا ہے۔ آئے ٻیٹھن، اوندی وجہ کہ میں جیندا چہرہ ݙیہداں بھائی جان، او روندا ٻیٹھے۔ میکوں 28 سال تقریباً ہو ڳئے مظلوم دے ذکر اچ۔ جݙاں وی ماتمیو میں اے روایت شروع کراں، پہلے میں جواناں کول پچھداں، جے سݨن تاں پڑھداں، ورنہ نہ پڑھدا۔ جے جتنے جوان تے ماتمی ہو، اکبر دی برچھی دا واسطہ وے، زبان ہلاؤ، پڑھ چھوڑا۔ نہیں ٻولیسو تاں پڑھساں، درمیان آلے ٻولو، جیڑھے گیٹ تے کھڑوتے ٻولو، ماتمیو پڑھ چھوڑا۔ اڄ مردے ہو تاں مر جاؤ، ناصر پڑھدا ضرور ہے۔ راوی ہے جناب فضہ، فضہ آہدی اکبر گھوڑے دی واڳ چائی ہے، میرو لکھا ہے۔ فضہ آہدی ہے نبی دے دور اچ میں گھر اچ آئی ہاں، نبی ٹرے تاں زینب نوں روندا ݙٹھا ہے۔ نبی توں بعد زہرا دیاں پسلیاں ترٹیاں ہن، اپݨی اکھیں نال میں زینب نوں پٹیاں ٻنھیندا ݙٹھا ہے۔ زہرا توں بعد 21 رمضان آئی، کوفہ دا شہر آ جیڑھے علی دا جنازہ اٹھا ہے، ہائے کر چھوڑ، اپݨی اکھیں نال میں زینب نوں وال کھلیندا ݙٹھا ہے۔ فضہ آہدی ہے صفر دی 28 آئی، اپݨی اکھیں نال جنازے چوں تیر چھکیندا ݙٹھا ہے۔ فضہ آہدی ہے رجب دی 28 آئی، مغرب دی اذان پئی آندی آئی، اپݨی اکھیں نال میں زینب نوں سامان چیندا ݙٹھا ہے۔ فضہ آہدی ہے زندگی دی پہلی وار ہے، اکبر دے گھوڑے دے نال میں زینب نوں بھڄدا ݙٹھا ہے۔ ہک قدم گھوڑا چاوے ہا، اڳوں ول آوے ہا، رو رو کے ودی آہدی ہے، تیݙے ٻچڑے ہووے نا، او میں چا کے کھݙا۔ اے ہݨ رونے ہو جوان۔ حوصلے نال میرا ٻچہ، حوصلے نال۔ بھائی جان، روحانیت ݙسیندی ہے، وارث آئے ٻیٹھن۔ میݙیاں دھیاں پٹ کے مکاݨ ݙیوائے اکبر دی ماں نوں۔ تساں اکبر دے بھرا کوں ماتم کر کے پرسہ ݙیوائے۔ میدان اچ آیا، آخری جملہ، سوہݨا ودا لڑدا ہا، ہک حرامی نیزہ مارا۔ اکبر دی آواز پئی آندی ہے، بابا میں لہندا پیاں۔ جیݙا صابر آ، ترے دفعہ ٻیٹھا ہے تے اٹھا ہے۔ رو رو کے پئے فرمیندن، کائیں ݙٹھا ہووے میݙے نانے کوں مسجد اقصیٰ توں لہندا انج نہ لہݨا۔ بسم اللہ۔ میݙا ٻچہ تیں پچھا تے ہے، تیں انہاں مر ونڄݨا ہے۔ جوان ہے میݙے اڳوں ہتھ ٻنھ کے آہدے، حاجی صاحب، سئیݨ دا واسطہ ای ݙسا، پتر دی لاش آلے پاسے ٹراں کیویں؟ یقین کر میݙا ٻچہ، انہاں دی حالت ݙیکھ کے میں جماعت چھوڑ ݙتی ہے۔ اٹھدا ہے وت ٻہہ ویندا ہے، رو رو کے ودے آہدن، میݙے نانے کوں مسجد اقصیٰ توں لہندا انج نہ لہݨا، جیویں اماں توں لہایا اے، معراج توں واپس آندا میں برکت ہاں وچ دنیا دے تے اولاد دیاں درداں دا میں تے ترس کرو، میکوں ڳول ݙیوو۔ آکھو تاں پڑھاں ورنہ بس کر ݙیواں۔ جو روایت زہرا گواہ ہے اوکھی۔ میں اس واسطے رک ڳیاں جو سݨنا جو تساں جوان ہے، تہاݙے کول پچھ گھناں، بس کر ݙیواں یا پڑھاں؟ وقار شاہ جی ٻولو بانیو، اجازت ہے؟ ہݨ ناراض نہ تھیوائے، اکبر دے کول آئے۔ اے انج جوان ستا، حسین برچھی دے وچ ہتھ، ناد علی پڑھ کے برچھی ہلائی۔ یقین کرائے پھل ٻاہر نہیں آیا، جوان دا جگر ٻاہر آیا۔ حوصلے نال۔ ایندے ہتھ نپ گھنو نا، اٹھ کے، اٹھ کے ہتھ نپ گھنو بابا، توں اٹھ پو۔ بزرگاں دے ہتھ پکڑ لو۔ ناد علی پڑھ کے۔ بسم اللہ میرا بچہ۔ حوصلے نال میرا بیٹا، حوصلے نال۔ روحانیت ݙیکھو، ہر بندہ ماتم کر رہی ہے۔ پھل ٻاہر نہیں آیا جوان دا۔ بھائی جان میرے ݙکھائے جگر ٻاہر آئے۔ اکبر دی آواز پئی آندی ہے، بابا میں بچدا نہ، میݙا ہاں لہندا ویندا ہے۔ حسین دی آواز پئی آندی ہے، ݙوہیں ہتھ میݙے ڳل اچ پا۔ ہݨ پتھر دا دل ای تاں اڄ کڈھ کر ٻہو۔ او تیݙی جوانی دی قسم ہے، اے اکبر دا سر ہے۔ اللہ گواہ ہے، سیدزادہ زمین پیر آندی چمدی ہے، حسین چہرہ آندا چمدا ہے۔ ہک قدم چاوے نہ، آکھے نہ ٻول، طبیعت دا کے حال ہے؟ اکبر دی آواز پئی آندی ہے، بابا میݙا ہاں لہندا ویندا ہے۔ 17 قدم خیمہ دور آ، حسین ݙٹھا ہے تاں سر لہݨ لڳ ڳئی ہے۔ فرمیندن، زینب ٻاہر آ۔ حسین دی اماں طاقت ݙے۔ شالا میں پڑھ ڳیاں، اے ماتمی سݨ گھنن۔ او سادات، ایندے ہتھ مضبوطی نال پکڑے۔ ایندے ہتھ مضبوطی نال پکڑے۔ میرا سوہݨا جتنا ماتم پیا کر، پیو ݙیہدا رہیا تے برچھی لڳ ڳئی ہئی۔ خیمے آ سمایس، نقشہ بݨا۔ پہلے پہلے زینب آئی ہے، بی بی the آواز پئی آندی ہے، واہ محمد۔ ݙوجھے نمبر تے لیلیٰ آئی ہے، ہک بی بی ہے جئیں اصغر نوں اکبر دے نال سمایا ہے۔ رباب آہدی ہے، کے ہوئی؟ اکبر آہدے، مینوں برچھی کھا ڳئی ہے۔ بی بی the آواز پئی آندی ہے، تیݙے پھل برچھی دا مل پوندا تے میݙا ہوندا پتر جوان ہے، ہک ہے بیمار، ٻیا کم سن ہے او، ایں ڳالھ دا ٻہوں ارمان ہے۔ توں نام ݙسا میکوں قاتل دا، میں وینیاں وچوں میدان اڄ کم۔ اللہ تہاݙی۔ جملہ۔ اگر جڑ ڳئن جوان ماتم تے، تاں تہاݙے مزاجاں دا ویݨ۔ پہلے پہلے زینب اتے آ جھݨیے تے رو رو کے پئی آہدی ہے، زہرا دا ڄایا، زہرا دا ڄایا، اللہ وسایا اکبر دے سینے۔ توں ذرا ہتھ کوں چا چا، میں ہاں ملیساں۔ جنہاں ہݨ ماتم کرݨا ہے، میݙو ݙکھائے۔ سکینہ دی آواز پئی آندی، اماں کالے کپڑے، اے میکوں پواؤ چا، میݙا ویر مر ڳئے، میݙے در لہو۔